السلام عليكم ورحمة الله وبركاته. بلسكين الشيخ عمر عثمان بارك الله فيك ورب سر عجالة مقالات أمرنا قرآن ورقته جرتا أمانة أتنو ورقته سورة كسمان جولة النبي عن جنة كنوا كنا فكاتية ما شاء الله رب سر عجالة بكي أرقمنو بالي بهانا سوينا كيسا جرا مدرسة قرآن الرابرة تنقبنا كسمس بوتا تقرأ تنقبنا إسيدا فرجوما نقوتي رب سامر كيسو إن شاء الله غرف الدرا التي نموان قد لغو رب سياتاسسو نما مسجد قبا في جارت قبا إساء جاري صدقات رب سياتاسسو وانا تنية تنية في رب قلما سياغو درا نما قرآن نوكنة تيجي رب سامر كيسو جل قبرت نمو قرآن مدرسات إننا نوكنة سيهي رب سامر كيسو أما اللي هذا أبا كتير رب سهارة رمو بليان كي هندك إسي ورسي جادي رب سهارة رمو أكسمسي نما جمعة دام مسجد الحرام صلاة ربي سياتات وانجا سياتات من جدا بارك الله فيكم أمانة أمة جرتي جرتي ربي سرها جالتو يو ربي جد غرف الدرات وان قدنا مثلا ربي سياتات من جنا. السلام عليكم ورحمة الله وبركاته. سلمان دكانه يا بوده أكو فيديو كنا ترجع يرتا يو ربي جده ijoolleen tun amma qaayidatu nuuraaniyyaa qofa qabdi waan isin qaraatu ammoo qaayidatu nuuraaniyyaa qofa osoo hin taane quraana illee qara'uu barbaaddi haawwan illee dubartoonni jechuudha sa'aatii isiitti barattutu ammaa miti sa'aatii kanaa miti sa'aa biraatti malee dubartoonni illee quraana barbaaddi akkasumas abboonni kennallee warri nama guddaa jechuu ga'eessonni quraana sa'aatiitti qaraan qaban waan ta'eef quraana barbaadna inshaallahu quraana akka nuu kennite namni viidiyoo tana gartan laaltanii akka biraan dabarre quraana nu ergaa qaayidatu nuuraaniyyaa argannee jirra. قرآن ونرجع بارك الله فيك.